لومي ندالو ناي دنش كمونش تي كاروت جيرة طعمتي قلوة ناي دنشيا كامي وعلكم دحان دوعلكم تخططت نايز مدبي زاناتي channel حداش سلازغونت متبعخ ما يفليلني هنات رئيتهم كمون كالي كابز بزبلت حساباتكم أبوتا كومنت كتقامط لي لابو كابز قط إلها جزي خي ينوحخو نبتا مدب كبلوكمي لو مناي ندالوا كم تقدمه زحبركم ناي دنش قلوة سلازم مجمريا اتن زدليان عقل ناي دنش كندالينا سلازي قريفنا خاني أب أنا بزح جزية فتينية أب أوفن دنش انتهي قبرو قريفة أب أوفن كأتوا خلوه بزح جزية يدلينا أيو أو ندحر دقا قرب كم زحجز قبرو دلوه أنا أب سختي قريفنا أب حوي قرب ندحر دقا هريمنا يجن جزية أي وسدني سلازي ناتي عسات عم شراء عوسيرا كمون عسات كأخوذ ذلك نخيلي سلامتها ندحر دقا قربا بسلاب بلكن أمالتي سلازي تاقوا بسرار حقا كم زي أتسلت كوينا رخيبا يعني كم زي أجيرنا نسندنشنا كله مجمريا هنقرفوينا كاوت إلنا خاني ما يوعي تتقامنا يمرت ما يوعي جيرنا قرب حدا عسرا لا كنت خطو هنا بدستنا مالتي كم تي دنش دار أنا أزيو كي بس لنا أزيو خبس اللي يبلون سلامنتاي عسرت عمشرا عسرت أو أوفن كانت وصلة هنا انت دا بسيلو أمنا كي رافاتت مالتي كنت قاعدوا لنا أنا بزح جزي يتقمل لأن زي مالت دقي دنش سلاز فتو كل جزي بزيتي أي بسلني تايدا أهم دي أجيرة أب أوفن جن بزح جزي بعلنا ندالينا مالتي زفتنا قد محجين دحر دا دي فتين كنا فتنا أيخن سلامتاي بزح تي زيتي كل جزي هتقام كلها زيتي بزح صبع يكونن دنشي كم زي سريا سخيتي تانيحي أنا كم تقدم زحبركمون بما يوعي السخطة أنا كل جزي بزح النجر كستخدت كلها صبع يكونن وعيك خونا له دنشي قريفة أمين كارنتي كم زيارة قرديدة أب شاحنن بينا خلطن حياة دحرا مودأتا أبتوبني أمسو خطوة كم قيار كل جزي انت هتعيمنا له أبتي قيار كذلينا خلو صبعي سلازي زخارتنا تقردي زي الله أبزا شحن كيرنا نحاينا كمون قمامات كأ دلنا عينت قمامات كنت قمنا خالينا أنا حجي زي كم زي عبد بيدي ذريئة كنت لخو ناي أزمارينو بربرة تقليم بزا عينت تتقيم الله كم أون تبربرة كم أون سويا ساوس كا طعمي دهنا هنتوخلنا طعمي تاسئله خريكني مالتي سلازي دنشناتي بسيلو سلازلو قس كيري كحبري كم اون حنت فنجال زيتي تقامي انا مالتي مدادري اكن زلو بتا فيديو اب اوفن كعسة تحمشي دا كتصانيحة انت دا قربا بسلابيلنا سويا ساوس زيائة تدا قربا بسلابيلنا يخاني عسة أخلق خون نخلي قربت وهد نخبلنا ويون تمايو سحب نخبلينا بتي أوفن نقطوه مالتي مزا جيرب زا أوفن كأتواني كم زي أيلان بقى تبقى تخوينا بسيلا وطيالا
ብጣዕሚ ጥዑም እቲ ጨው ከዓኒ ምስቲ ማይ ክነብስሎ ከለና እንተዘኣብሲልናዮ ዝበለፀ ይኸውን ስለምንታይ ምስቲ ድንሽ ክወሃሃድ ምእንቲ ምስቲ ማይ ተእቲናዮ ኩሉ ግዜ ተዓቐን ጨውና ፅቡቕ ከምዚኣ ትመስል እዛ ናይ ሎሚ መደበይ ክትፈትውዋ ተስፋ ይገብር ከምቲ ኣቐዲመ ዝሓበርኩም ከዓኒ ሃናፂ ርእቶኹም ወይ እውን ካብዚ ዝበለፅ ከቕርቦ ትደልይዎ እንተዳልዩ ኣብ ቦታ ኮመንት ግደፉለይ ኣብ ቀፃሊ ብካልእ ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ነዛ ቪድዮ ናተይ ሸር ኮመንት ኣይትሕመቑ